السلام عليكم ومرحبا بكم في درس جديد من دروس سلسلة تعليم اللغة الفرنسية من قناتكم فيغ لو فرونسي، قناة تعليم اللغة الفرنسية. إذا محور هذا الدرس هو لا كومونيكاسيون، بمعنى فن التواصل والمحادثة والمخاطبة. Expression utilisée en classe، مجموع الجمل والعبارات والأفكار التي نتواصل بها في القسم، يعني الدرس الرابع. إذن هذه سلسلة دروس مختصة في تقديم جميع الجمل والعبارات التي يمكن استعمالها داخل القسم. Je voudrais changer ma place. Je voudrais changer ma place. Je voudrais أريد changer تغيير ما بلاس مكاني. إذن أريد تغيير مكاني. Je voudrais changer ma place. Je voudrais changer ma place. أريد تغيير مكاني. Je voudrais répondre à la question. Je voudrais répondre à la question. دائما Je voudrais أعني بها أريد، وأظن نفس اللون هنا. أريد. répondre الإجابة. عن، ونحن نعلم هي من حروف الجر باللغة الفرنسية. la question يعني السؤال. Je voudrais répondre à la question. أريد الإجابة عن السؤال. إذا رددوا Je voudrais répondre à la question. Je voudrais répondre à la question. Je vais me diriger vers la bibliothèque. Je vais me diriger بمعنى سأتوجه، وهذا هو المستقبل القريب، ونعبر عنه باللغة الفرنسية بلو فيتور بروش. ونعلم لو فيتور بروش هو قسم من أقسام الفيتور، يعني نوع صنف من أصناف المستقبل في اللغة الفرنسية. وربما ستعطى فرصة فيديو خاص لدراسة الأزمنة في اللغة الفرنسية. Je vais me diriger بمعنى سأتوجه vers نحو la bibliothèque، نستطيع أن نقول قاعة الكتب أو المكتبة كما يطلق عنها بالعامية، المكتبة. إذن je vais me diriger vers la bibliothèque. Je vais me diriger vers la bibliothèque. سأتوجه نحو قاعة الكتب. Je vais me diriger vers la bibliothèque. سأتوجه نحو قاعة الكتب. Je préfère toutes les matières scolaires. Je préfère بمعنى أفضل toutes جميع les matières scolaires يعني جميع المواد التعليمية. إذن je préfère نفس اللون أفضل toutes جميع les matières scolaires المواد التعليمية. إذن يمكن أن أقول je préfère toutes les matières scolaires. Je déteste les maths. Je déteste les maths. Je déteste أكره. Je déteste les maths. أكره الرياضيات. إذن je déteste هنا ضد أحب. أكره je déteste les maths. أكره الرياضيات. إذا رددوا معي je déteste. هذا الفعل، هذا أفعال المجموعة الأولى، الفيرب détester. je déteste les maths بمعنى أكره الرياضيات. je déteste les maths. أكره الرياضيات. Je suis passionné par la langue française. Je suis passionné par la langue française.
je suis passionné. أنا مولع. أي أحب حبا كثيرا هذه اللغة مثلا. Je suis passionné. أنا مولع. Par c'est une préposition وهي بي من حرف من حروف الجر في اللغة الفرنسية. La langue française تعلمونها اللغة الفرنسية. إذن je suis passionné par la langue française. أعيدوا. Je suis passionné par la langue française. أنا مولع باللغة الفرنسية. Comment tu t'appelles? Comment tu t'appelles? ما اسمك؟ لاحظوا هنا يمكن أن نستعمل tu. إذا tu تستعمل للمذكر كما تستعمل للمؤنث عكس اللغة العربية. أقول ما اسمك أو ما اسمك. إذا comment tu t'appelles? Comment tu t'appelles? ما اسمك؟ إذا للمخاطب في اللغة الفرنسية أقول tu سواء للمذكر أو للمؤنث. Comment tu t'appelles? Comment tu t'appelles? ما اسمك أو ما اسمك. Voilà la feuille d'absence. نعم وهذا خطاب يمكن أن يستعمل في القسم لما نحضر ورقة الغياب. Voilà la feuille d'absence. Voilà أعني بها تلك. La feuille. La feuille أي ورقة. ورقة ماذا؟ La feuille d'absence. ورقة الغياب. Voilà la feuille d'absence. Je dis voilà la feuille d'absence. تلك ورقة الغياب. Quelle heure est-il? Quelle heure est-il? وهذه مسألة طبيعية من الأسئلة التي تطرح في القسم لما يشعر التلميذ بملل أو بالتعب فإنه يطرح السؤال عن الزمان وعن التوقيت أو وقت الحصة. Quelle heure est-il? إلى كم تشير الساعة؟ Quelle heure est-il? أعيدوا معي. Quelle heure est-il? أي إلى ماذا تشير الساعة. Quelle heure est-il? Quand nous aurons l'examen? Quand nous aurons l'examen? Quand متى؟ nous aurons سيكون لنا l'examen الامتحان. إذن متى سيكون لدينا الامتحان. Quand nous aurons. إذن هنا quand متى. nous aurons هذا فعل يصرف في المستقبل le futur وهذا من الأزمنة التي أنتم مطالبون بمعرفتها وستكون لنا حلقة خاصة في فيديو مقبل إن شاء الله لمعرفة أنواع المستقبل أي le futur وأنواعه. nous aurons سيكون لدينا l'examen أي الامتحان. quand nous aurons l'examen. je suis prêt à l'examen. Je suis prêt à l'examen. Je suis prêt. Je suis prêt بمعنى أنا مستعد. l'examen أي للامتحان للتنويه فقط. لما أقول je suis prêt أنا مستعد إذن هنا المذكر فقط الذي يتكلم ولكن المؤنث أي التلميذة يمكن أن تقول je suis prête. je suis prête وتضيف علامة التأنيث وكذلك في اللغة العربية أنا مستعدة إذن تاء مربوطة علامة التأنيث. je suis prête à l'examen أي أنا مستعدة للامتحان. بالنسبة للمذكر يمكن أن يقول je suis prêt à l'examen. je suis prêt à l'examen أنا مستعد للامتحان. je dois mieux faire. je dois mieux faire. je dois يجب faire العمل mieux كثير. إذن je dois mieux faire يجب أن أعمل أكثر. يجب أن أعمل أكثر. je dois mieux faire. je dois mieux faire يجب أن أعمل أكثر. je dois exercer des efforts. je dois exercer des efforts. je dois يجب. je dois يجب. je dois
exercer القيام العمل. des efforts مجهودات. إذن يجب القيام بمجهودات. je dois exercer des efforts. أعيدوا. je dois exercer des efforts بمعنى يجب القيام بمجهودات. je dois exercer des efforts. mon but. mon but بمعنى هدفي. mon but. réussir à l'examen. réussir à l'examen. réussir النجاح. à في l'examen الامتحان. إذن réussir وهذا فعل من الأفعال المجموعة الثانية أي les verbes du deuxième groupe. réussir بمعنى النجاح أو نجح في الامتحان. إذن لاحظوا هذه العبارة وإن كانت مطولة سنقوم بتقسيمها حتى يسهل الفهم. mon but. mon but est réussir à l'examen. mon but بمعنى هدفي أي ما أصبو إليه ما أهدف إليه ما أطمح إليه. mon but أي réussir هدفي النجاح. في l'examen الامتحان. إذن هدفي النجاح في الامتحان. mon but est réussir à l'examen. أعيدوا معي. رددوا. mon but est réussir à l'examen. إذن وصلنا إلى نهاية هذا الكورس. أتمنى صادقا أن تكون قد أعمت الإفادة بينكم. إلى درس جديد إن شاء الله أقول لكم au revoir.